چہ اے سحرگرا اولی برا فرض کن ابوبکر پیمیں مردمے اشی ہبرانی تہا گرفتار بوت۔ پدا فلانی، پدا فلانی، پدا ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ سبحان اللہ۔ بعد از نبی بزرگ توئی، قصہ مختصر۔ او صدیق۔ امتانی تہا، امتانی تہا ابوبکر کائنات ءِ و پورئیں تمامیں دنیا ءِ تمامیں نبیانی امتیانی تا امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمامینانی اولی نفر ءِ۔ پیغمبر ءِ ہمسری کس نہ کن۔ پیغمبر تو پیغمبر ءِ، نبی نبی ءِ، رسول ءِ، ہر کبھی بھی گوئے۔ آئی برابری ءَ دگہ انسانی نہ کن، بلے نبیان و رند وقتی کہ گپ بکیتیں گڑا اول ابوبکر۔ خیر۔ اے بچار سحرگرے کہ اے پیمیں مردمان متاثر کن۔ حضرت ابوبکر رضی اللہ عنہ تنا وقت کہ خبر پہ جاہے سر ببی، مزن مزنیں ستونانا مکہ گانا چہ کفر ماڑی ءَ چست کرت و بڈا کرت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت و دربار ءَ آورت۔ سیدنا عثمان، سیدنا عبدالرحمن ابن عوف، سیدنا سعد ابن ابی وقاص، اے ڈلگ ڈلگیں نام ادھر ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ یک حسابی ءَ شاگرداں۔ ہمائی گشگ و پنت و سوج و تلقین سببا اتکگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ و پدا مسلمان بوتگاں۔ اے سحر وجہ، سے نقطہ اش بو۔ فرمان کہ عجبا، وما آتیناہم من کتب یدرسونہا۔ چہ تو پیش اے اہل مکہ را نہ کتابے رستہ کہ بواننتی و چیزے بزانن۔ اے گپ و وما ارسلنا الیہم قبلک من نذیر۔ چہ تو پیسر نہ دگہ رسول و پیغمبری ہم اہتا یعنی کہ نہ رسول و قاصدے اہتا کہ چہ تئی گپاں ای خبر دگرے ببیت و ہما خبراں اے بنیاد بکننت و بگوشنتی کہ اے گپ نہ اے گپ و نہ کتابے ما پرایاں راہ داتا کہ ہما کتاب بنیاد سر بگوش تو مارا و چوش گوشگا ئے، بلے اے کتاب کہ مئے گورا پیسر آتا، آ کتاب تا اے خبر۔ فرمان کن ہچی نہیں۔ و انگا اے خبران کن۔ ہاں، یاد بکنے، ایشان بگوش، پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ من اللہ یک قانون ہے کہ ہر دور و ہر زمانگ ءَ من وتی رسول و قاصدانی سلسلہ برقرار و برجاہ داشت۔ گوستگیں دور امت ہم بوتگ ءَ چہ اشان و پیش۔ کذب الذین من قبلہم، چہ اشان پیسری امتاں ہم رسولانی کلہ و پیغام و آیانی نبوت ءَ را دروگ لیکتا۔ وما بلغوا معشار ما آتیناہم۔ ہمے حالتی تہا کہ اے بدبختانا آیانی دہیک ءِ اندازہ گون نے۔ یعنی آیانا جان، مال، طاقت، زور، اثر و رسوخ چنکہ بوتا، ایشانا آئی دہیک ہم نے۔ چی بوت آیانی انجام؟ کأنہم اعجاز نخل خاویہ۔ فکذبوا رسلی، آ راج و قوما منی پیغمبرانا کہ دروگ بند لیکت و آیانی پیغام و کلہ و آیانی ہبرش دروگ قرار دا، گڑا تو بچار، کیف کان نکیر؟ گڑا من اللہ آیانی اے خبر نہ منگے نتیجہ چی درات؟ چی بوت پیغمبرانی انکار انجام؟ فہل تری لہم من باقیہ؟ چہ آیانی جان و جون و طاقت تو چیزی ٹک و نشان گندے پش کپتگیں؟ اگہ پش کپتگاں آیانی نشانی پہ عبرت خاطر۔ اے پیمیں طاقتوریں قوم تباہ بوت۔ ہاں۔ تباہی پہ نبیانی انکارا گرہن بستہ۔ ہچ دور و زمانگی انسان اللہ نبی و رسولانی راہا یلہ بدیاں نہ بیت کہ اللہ آیانا جست مکن، آیانی دیما مان متری۔ و نبیانی راہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ۔ تمام راہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ۔ ہمے راہ زورگ لوٹی۔